من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یہ کلام جو میں پیش کر رہا ہوں پاک کی شان میں، یہ ہمارے بزرگ پیشوا حضرات سید غلام مصطفیٰ شاہ صاحب آپ کا لکھا ہوا کلام ہے جو میں پیش فرما رہا ہوں۔ ان کی رہائش گاہ جو ہے رشتے میں ہے، وہ پہلے بھی بہت پیارا اور بہت خوب لکھتے ہیں، ان کا لکھا ہوا کلام سماعت فرمائیں۔ ماما ٹھنڈی آچھا اس ماں دے پیار تو میں صدقے تیوارے جا روپ ہے خدا دا فرمان مصطفیٰ دا، کری کنڈ کدی نہ مانو اے رستہ ہے بقا دا، بخشش تیری دا ذریعہ تیری ماں دیاں دعاں ماما ٹھنڈی آچھا اماں حلیمہ ایک دن آقا دے کول آئی، مزمل بچھا کے تھلے اتے سیما بٹھائی، اماں کیویں تو آئی تیرے مارے مارے جا ماما ٹھنڈی آچھا رب نے کیا اے موسیٰ جدو تور تے آوے، قدم سنبھال رکھی پیا سر نو نہ اٹھاویں تیرے پیچھے ہن نہیں نے تیری ماں دیاں نگاہ ماما ٹھنڈی آچھا اللہ جے موقع دیوی خدمت تو کر لے ماں دی، بچپن دی تیری ساتھی تیرے دکھاں تے غماں دی کچھ لوگ میرے وانگوں نت ویکھ دے میرا ماما ٹھنڈیاں چھاواں دنیا دے بادشاہ سب
कुछ ही छड़ गए ने खाली ले गए ने है मुस्तफा शाह सैयद नौकर नबी दे दर्दा है मुस्तफा शाह सैयद नौकर नबी दे दर्दा हत्थों छलक न जावे पैमाना सबरदा शाहे मदीना गे शाहे मदीना गे सिर नित में झुका मावा मावाने मावा ठंडिया छा इस माँ दे प्यार तू मैं सदके ते वारे जावा।